اچین تگن صبح سلی وطنی اچین تگن تلاوت کرنی ای مالک الملک خدایا یل پگاوت ماہ رمضان سفارش کرنی قیامت دو ایس گناہگارن تکرزی امکی شفاعت امیدوار یل پگاوت قرآن و قیامت دو دبی میری خدایا یماز اس قرآن پرن یت رمضان المبارک اسمان خدایا یل قرآن لاگی شفاعت کرن یہ جماعت کر زندت شفاعت اس امیدوار آمین کرن وائل کر زندت شفاعت اس امیدوار خدایا ماہ رمضان تجن نجر اسما تجید میامان اس قدر کریں ای مولا یہ میامان روز نجر خدایا ست روز اسرز ای مولا سن غلطی کرما سارنی ارواحن مغفرت حضرن ہندن